شلون نصلي 100 ركعة صلاة ليلة القدر المباركة؟ أولا النية، ومن ثم تكبيرة الإحرام. نويت أن أصلي صلاة ليلة القدر قربة إلى الله تعالى. الله أكبر. نقرأ بالركعة الأولى سورة الفاتحة زائد سورة الكوثر. سبحان ربي العظيم وبحمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. نقوم للركعة الثانية، نقرأ سورة الفاتحة زائد سورة الإخلاص، نسوي قنوت بسيط والنوب نروح للركوع. اللهم صل على محمد وآل محمد. سبحان ربي العظيم وبحمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. هسه اخوان نجي نسوي التشهد والتسليم حتى نخلص الركعتين الاولى. اشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وال محمد. السلام عليكم. طبعا يكفي بالتسليم فقط ان نقول السلام عليكم، وهذا هو تخلص الصلاة. هسه احنا خلصنا الركعتين الاولى، نروح الى الركعتين الثانية. اخوان ماكو داعي نكرر النية كل ساعة لان احنا ذكرناها بالبداية، فمباشرة اقول تكبيرة الإحرام وأسوي ركعتين نفس الأولى بالضبط نسخ لصق. وهذه الصلاة نظل نكررها لحد ما يصيرون 100 ركعة، يعني مثل صلاة الصبح نسوي 50 مرة بالضبط.